Quando mi chiamavo Svaraska. Allah Ta'ala sa do njëmëto me, që ahë njëmët, insanë sënë këtë rikë, kësa asë për nësë vëgjudës me, për në gjismës me, për në badnës me, kalbë sëlim të ha. Por kalbë sëlim është më talik ajo arës kërë, sudir, ju salamet aqë, mahfuz aqë, shirkë nish, bidato nish, harafato nish, nifak nish, zulmë nish, hasdë nish, buhdë nish, të mamë burajë nish. Por ju din mutavajtja aqë, ju gjykit aqë, për nisë khërit të mëjtë i dirë që ahë bërë njëmë të akë Allah kërës. Por agar ju dirë insan për nësë vëjudës me qënë kaman ki, tërë që të nësën këtër pareqin e pareqin. Dunia që zindëgi man të të, akhërat që zindëgi man. Isë Allah Ta'ala fërmën, يَوْمَ لَا يَنْفَعُ مَالٌ وَلَا بَنُونَ إِلَّا مَنْ أَتَى اللَّهَ بِقَلْبٍ سَلِيمٍ صدوح يمدوانا مال دي نفاكي يمدوانا أولاد نرينا دي نفاكي يمن مطالق انسان سن ظن يهي آسان چي كي دنیا سمن اگر میں نفع حسل کرن چي ام ذكير زخن میں خطر ضروری آسان Allah Ta'ala fërmën, illa mën atë Allah të kalbi sëlim. Fëjdë mën insan që sëj, kamjad insan që sëj, nëfa hëzil karëm vë insan që sëj, jësë kalbi sëlim hëtë këdaj sënë dërbarës në zi. Êshë dua të karëm, këdaj dhini aqli sëlim, kalbi sëlim kërni Allah Ta'ala atë. Mëgër insa të eshi dua dhiman që umumën, eshi si zhenës më dhe asaj, Allah Ta'ala dhini së atër insa të dunia të i përqa. Dunia për nafa të nëqsan i sëndës. Halën ki akri salim, të kalbi salim që taht manën, jës insanës akhra të nafa të nëqsan sëndës. Jëtik nafa të nëqsan, یہ جس راحت تھی یہ تو تکلیف سے کام تیسا اہمیت تھا وا مسئلہ چ اصل اخر کیا اس اخر نے زندگی سے دائمی زندگی ہمیشہ روزن والی زندگی نہ ختم گشن والی زندگی اور دنیا دنیا کی زندگی سے بہرحال ختم گشن والی اور اللہ تعالیٰ اس فرمان دے قرآن کریم اسمان وَمَا الْحَيَاتُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ دنیا کو ساز و سامان یہ تھی زندگی یہ سوری کیا چاہ آخو دو انسان چی دو قسم اللہ انسان چی غلط فہمی مد آسا مبتلا اگر انسان چی یہ فہم چی شاید چی دنیا اسمان ہمیشہ قطر اور یہ کوئی نفع نقصان پیز میں بوچھن دین کی فکر پیز میں کر رہے ہیں اللہ تعالیٰ فرمون انسان اگر عقلی سوئی کے سوچ خدا سن دین تیسی سیوئی منن پرن عقل تیسی سیوئی منن کہ آخرت زندگی سی دوہن زندگی ہمیشہ روزن واجی زندگی لہذا جب پتی تم کوئی نفع تو نقصان کیا سی تاکتی سی تاکتی تین زندگیوں پر یہ زیادہ فکر کر مر اللہ تعالیٰ فرمان تمام و نبیوں سمجھو یہ کہا اللہ تعالیٰ سے ان طرف آئی کتابن ہیں شکل من ہدایات تم وہ کتابوں سمجھو یہ کہا کہ انسان یہ
اخرس من هو قشير جناب محمد رسول الله صلى الله عليه وسلم قران كريم کو نازل رسول پاک صلى الله عليه وسلم تے سمجھو امت سی ہوئی کا اور قران تے سی ہوئی کا سمجھ بل تؤثرون الحیات الدنیا والآخرہ خیر و انسانو تو دنیاوی زندگی ترجیح ہے یہ ضروریات یہ نفع نقصان آج بڑے اہمیت دیواں حالانکہ بھائی رسول زیادہ فکر کریں کن زندگی آخرت کی زندگی کیا اس دنیا سے میں کسی انسان سے چیز پانس خطر پسند کریں یوس انس نفع باتنا ہی بے یوس وریہ کالس یت اونس زیادہ وریہ کالس امس باقی روزن بول آسن تم کر مکان چاخس کوشش کریں مکان گھس آسن مضبوط گھس ٹھیک ٹھاک مکان گھس آف گھس ورین ور پہ چل پریت کھن چیز انسان پانس خطر سی پسند کران زیادہ ٹائم انس نفع میں اللہ تعالیٰ فرماؤں دنیا میں چین کھان چیز اس دائمی طور روزن وول چی زیادہ ٹائم اس نفع واتا وول چی بلکہ یہ ساری خصوصیت چی آخرت چی زندگی دنیا چی سوری ختم گسن یہ چی پرات کون چیز اس آخ ٹائم آخ لے گے انسان آو دنیا سمت انس چی ٹائم لے انسان جائی چی مقرر انسان رزق چی مقرر یہ کوتا ہوا کر استعمال یہ کوتا کھئی یہ کوتا چھئی یہ کوتا پائی یہ سوری مقرر امس مقدار چھ متعین اور سو ٹائم چھ متعین یم سات انسان دنیا میں نیرو یم سات امس شاہ نیرت گیس اور انسان دلچ حرکت گیس بند انسان روح گیس قبل سو ٹائم چھ اللہ تعالی مقرر کر تا چن ہر کسی کن حیث سے تعلق آسان کی کوئی معاملے سے ان کا تعلق آسان کی بلکہ موت کا تعلق چھ ٹائم سے اور انسان شین پائی کی میں کچھ ٹائم چھ دنیا میں کم سات ای موت کم سات ای میں بلاوا اور میں سے تم وقت دنیا چھ زندگی چاہے وہ تم وقت زندگی تراؤ کرنا تیار آسا یا نہ آسا میں ان پرشن اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ اللہ تعالیٰ فرمان انسان یہ کی جائے تیش یہ حالت اس من تیش موت رکھ پئی ملک الموت تو روحی قبض کر اگر جی کوئی موت نش راہ فرار اختیار کرن کرا انش بچن خطر کتا حفاظت انتظامات دیو گئی سشن کا معنی تھا وہاں اللہ تعالیٰ سن قدرت خدا سن طاقت اللہ تعالیٰ یہ حال قسمت انسان تا حال قسمت انسان روح قبر سکتا تو فرمو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم من کیس یا رسول اللہ یہ مطلب سوال آو کرنا من کیس یا رسول اللہ عقل مند دانا کسی یا دنیا آج سوال کے جواب اس میں فرمو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم الکیس من دان نفسہ عقل مند انسان کو سو یوس پنس نفس پہچان اور زانی نفس اس اللہ تعالی نے دیتی جسم اس اللہ تعالی نے دیتی وجود اس اللہ تعالی نے دیتی اور پتہ میں نے بے شبہ نعمت اللہ تعالیٰ نے مہیا تھا میسر تھا یہ کھینا کیوں خطر بنوانا یہ ساری کائنات آئی انسان سن خطر بنا اور انسان سن وجود چاہے کہ بڑے مقصد خطر خدا سن بندی اللہ تعالیٰ فرمان کے قرآن کریم افحسبتم انما خلقناکم عبادا وانکم الینا لا ترجعون اے انسانو کیا تم خیال چاہتی ہو بے کار پوت کر
جو آسمان تہ اللہ تعالیٰ تہندے خاطر بنوت زمین کے پروردگارن بنوت آفتاب کھسان مہتاب کھسان یہ سورے انتظامات جو سوری انسان فائدہ واتن نفع واتن پتہ یوتہ اللہ تعالیٰ نے انتظام کرمت یہ اس مقصد ہے بلا وجہ یہ مقصد خاطر انسان پہچان پنس پانس بکاز آؤ دنیا مے کیا کر مے کمی تیاری کریں اس انسان جاننے کوشش کریں پہچاننے کوشش کریں معلوم حاصل کر معلوم کرن یہ پن مقصد زندگی یہ دانا انسان اس ات فکر من لگ بکاز آؤ دنیا من اللہ تعالیٰ کر رحم و کرم آج اکثر و بیشتر سانی حالت یہ چیز پہ زن غور و فکری کر بہت آؤ دنیا کی سمجھس مجھے غور و فکر کر ات پہ کھین اگر ان غور و فکر کر آسو ات پہ اگر یہ زاننے کی کوشش آسو کر تیل آسے سون حال اس وس نبر کی نظر یوان یہ سون وتن پیون یہ سون کھون چون یہ سون طریق یہ سون ملازمت یہ سون تجارت پریت کن چیز میں کن تہ جائے اس اللہ تعالیٰ رز کر کوشش کر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم و فرمو عقل مند انسان وقت سوال او کر اور سوال کر سی گسا یس کائنات سارے خود عقل مند سارے خود عقل مند تم کم اس جناب محمد رسول اللہ من اللہ تعالیٰ پرست اعتبار اعلی بالا خود مقام دو دل سارے خود عقل سارے خود فهم سارے خود اعلی سوچ وہ جناب جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم تمن سوال عقل مند انسان کو دانا انسان کو سچ سمجھدار کو سچ اور اللہ تعالیٰ کنیا رحم و کرم بکنی سے سانی گمرہی ہوں یا عالم یوسی میں حدیث مطابق عقل مند دانا سمجھدار چی اس قرآن منا چی سمجھدار تاشی اس آز منا عرف عامس مند اسم دانا اسم سمجھدار امیشن پن زندگی ہن مقصد سمجھس مند وہ امی سمجھا اس حالات نش بے خبر اسے نفع تو نقصان نش بے خبر یہ چیز اس خطرے گنتی امو مطلب چھ اللہ تعالیٰ کر رحم و کرم اس پنہ بیگ مشق ہن ضرورت ایمان چھ اتی کن در کی ایمان انسانس امن چیزن پہ غور و فکر کرنا ایمان انسانس امن چیزن پہ سنجیدگی سے غور کرنے خاطر آماد کران تیار کران مجبور کران اور اللہ تعالیٰ کر رحم و کرم یہ ایمان کمزور گسان چھ یا ایمان دل من درام آسان پچھ انسان امن چیزن پر پرواہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کائنات میں جو عقل مند انسان بلکہ قرآن المون ان فی خلق السماوات والارض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب اللہ تعالیٰ جسی آسمان بنو جسی زمین بنو کائنات بنو ایوتا نفع انتظام فائدے فائدے تو ان انسان اس کرے یوس آج پڑھ غور و فکر کریے اللہ تعالیٰ کیا بنو آسمان اللہ تعالیٰ کیا بنو زمین اللہ تعالیٰ کیا تھے ایتا انتظامات انتظامات ان مقصد کیا ایسے کن اللہ تعالیٰ فرمان واختلاف اللیل والنہار رات و دو حسمان جس اس تبدیلی محسوس کر اور آج چیز بالکل محسوس کر آج چیز دو لوگ دو پائی نہ لگا دو کو پر گزر دو چھ لوگ دو کی کن وہ لوگ آخر قرآن دو کی کن چھ لوگ اور ایک اسے قاسر اس قبضے قدرت اس میں چیز آن تولج الليل في النهار وتولج النهار في الليل دو شو لوکڈ گسان یہ دو ہر کس داخل گسان کاف میں دو
فرض آج پران اس شام نماز پانچ پانچ تر ان تو اچھا آسان بڑن دوہن من دیگر نماز پر دون شے وہ ان ساتھ لوگ آئیں گول گا سا روز چن ہز گئی دو خلقہ صبح نماز پر دون شے یہ سے دون سا دہ مٹی کم سا گرمی ہن ایامن میں چھ انسان آسا انسان صبح درام سفر میں جیسا وہ بار یا منزل چھ ماسا پائے کو مت اس کن ایامن میں چھ آٹھ نائٹ مسلم آنے گوٹ آس یہ کس کر آئیں کسند کرتے قدر چھا دنیا کا طاقت ہے اسی نظام ہے بدلے کہاں ہی طاقت اللہ تعالیٰ فرمان لآیات لأولی الالباب ہم چیز اور ایکی یہ واریہ چیز امن پیچ امن مائچی نشرنی کمن کل عقل مند وآون عقل مند انسان کش عقل مند انہوں تعارف ایما کرنا یہ غیس بنو پائن پڑ عقل مند دبائی مز اولی شان مکان آج بنو جوت مکانا یوت یہ ان پر کنش آسی سمجھدار عقل مند انسان یمز تھوڑ منصب چی حاصل کر واری عزت چی حاصل کر تھوڑ کرسی چی حاصل کر یا سر پونس واری زیادہ چی گھڑ علی شان چی زمین چی جیدہ چی پراپرٹی چی شہرت چی حاصل کر یہ چی عقل مند اس نے یہ مانا آج چی اس امسی انسان اس مانا یہ چی عقل مند مر اچھن اچھن قرآن کا اس مانا یہ عقل مند کش اللہ تعالیٰ فرمان یمن سارنے چیزن من چی نشین عقل مدن کھت من عقل مدن کھت الَّذِينَ يَذْكُرُونَ اللَّهَ قِيَامًا وَقُعُودًا وَعَلَى جُنُوبِهِمْ وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ رَبَّنَا مَا خَلَقْتَ هَذَا بَاطِلًا سُبْحَانَكَ فَقِنَا عَذَابَ النَّارِ اللہ تعالیٰ فرمان دانا انسان کے تم عقل ویل چی تم دماغ ویل چی تم سوچ ویل چی تم الذين يذكرون الله قياما وقعودا يم الله تعالى سياد کرن يم سمجان چ سمجنے کوشش کرن چ اس کیا جائے دنیا اس کیا کروں پت کوتا ٹائم ٹائم چ آمدن زندگی چ اجے ساتھ ملائیں چ دوبارہ ملا دنیا اس میں ان کو یہ ٹائم چ میں پرس کے انسان اس جس دنیا اس میں دا اجے ساتھ دوبارہ ملی تے یہ انسان عالم دنیا میں یہ عالم برزخ اس میں واتن عالم برزخ میں آن ولیو تو کہاں ہے کہ دنیا اس میں سوز اور نئی کا سوز شو خدا اس کو قانون وہ ٹائم ملیا اکے ساتھ پچی ایک پائی کی کوتا ٹائم یہ چ انسان کو انجے گا سان سفر اس میں اچ ٹائم آسان کم انسان چھ کوشش کران یم کان خطر باوس یور مے پے کام جلدی جلدی مے پے تس کان کو فکر کران مے پے نہ باقی فضولیاتن من پن وقت صرف کروں اب طالب علم کو یہ پیٹرن بکس ریاست اسما بکس ملک اسما پر پرنے کے ایمیش ٹائم آ ٹائم اسما اگر یہ طالب علم کوشش کرنے کی بکم خطر آوس یور میں کیا شیئر کروں میں پاروں میں محنت کریں ان دن پور فضولیات من پن وقت سر اور ان کان خطر یہ گوت کی کوری نہیں ان تل کی ان اس من کا عقل من دانا انسان کہاں ہیں من سنسر نادان کیا اسے ہوئی میں سمجھ سے من کی اسے گھر تروت آیال تروت مول مول تروت کیا اسے تروت چی کی مقصد خطر تروت چی ہوئی کا سمجھ سے نظر بالکل انسان اللہ تعالی پنی بندگی خطر دنیا اللہ تعالی سن بندگی کرن اللہ تعالی سن مرضی مطابق وٹن کی بہن کی چون کی چون کی ملازمت کرن تجارت کرن پرس کا عمل کریں اور آس متعلق انس پگا پرس مریشو مانا اندبا مل نماز پر بھو دیکھ ہفتے پیٹ کر بھو نماز پر رہی
پتہ چھ بیک وری پیٹ کر بہ نماز پڑھن شروع مگر امس پائی بیا ہفتہ مل بیا دہ مل بیا وری مل یہ امس پائی امس امن یہ نادان ناسمجھ انسان اور یہ سارن حال یہ آج ونا بنو دیندار شریعت کن احکام پہ کرو عمل شریعت کن ضابطن پہ کرو عمل بیک ہفتہ پہ کرو عمل بیک وری پہ کرو عمل ون لکٹ تھوڑا بڑ گو پت کرو اتھ پہ مول موج تہ کن سات ون پن جوان لڑکس تو کور یہ ون بدل پہ اللہ تعالیٰ کر رحم کرم تم کت ون سی باسان عجیب بنا دس موت مہ بن ون درویش مہ بن ون کیا گئی وقت یل بڑ گوڑ گت دین پہ شریعت پہ سنت زند ون تو لکت ون زندگی مستی ہن زندگی عیشی ہن زندگی شمن زندگی صبح ٹھن اٹھن بجن تھی شبو فجر نماز پہ مول مجھے ون تری ندر مگر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو نادان انسان یہ سوچان اس کن یہ پنہ زندگی ہند مقصد سمجھم یہ جمنی خدا سن بندگی خطر یہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو پگہ آسن عرش کس خصوصی سائس من سات نفر تر من فرمو شاب نشا تمو من شاب نشا فی عبادت ربی سو جوان یمس کوچر آس مل بوڑھ آس گوم پرورش آس تم لگم کٹ مز خدا سندگی عبادت یتھے سو سمجھدار گو عقل مند گو بالغ گو وچھن سو گناہ کران نافرمانی نہ کران شریعت کن احکامن پر عمل کران ضابطن پر عمل کران اللہ تعالی سے امی جوان سن دین دری اور یل اللہ تعالی کنس بندس ہدایت دیوان قرآن کریم آیت تے کرمی تلاوت اللہ تعالی فرمان فمن یرید اللہ ان یهدیہ یشرح صدرہ للاسلام آج چھ باسا باسا آئیس دین اس پر زندگی گزارن سٹا مشکل نماز پڑھن کی باسا مشکل شریعت کن اصول و ضابطن مطابق تجارت کرن باسان سارن مشکل پوز ون باسا مشکل دیانت داری تو امانت داری ہن زندگی گزارن گسان مشکل اور کنس انسانس پنن حق دن یہ گسان مشکل آج چھ تم اختلافات کرن لڑائی جھگڑے چھوڑیے گرن اخ شخص گزران ان ترو پرہ کن پراپرٹی اس مز ان تنس ورس آسن سارے اللہ تعالی حصہ تہد کس کوتا حصہ لڑکس تس کور تس خاندار آمس تمس تس مگر آج مانا لڑکہ دپان نہ بہ دن پنہ امس بن حصہ امس باسان اگر میان زمین من زمین ز کنال تر کنال میان بن کورم گو یہ کیا باسا امس یہ دراصل ہدایت نی دوری یم سات انسان ہدایت پہ ایمان ام سند خاطر پر شریعت کن احکام پہ عمل کرن مشکل گسان امس زمین کنال یہ مکان کی کمر اور اتھے کن نقد پوس من پن امس بن دن مشکل گسان امس بیواد گرس من دن مشکل گسان بیک سن حق دبومت امس دن یہ حق واپس کرن مشکل گسان یم سات انسان ہدایت پہ اور اللہ تعالیٰ فرمان ہدایت یافتہ آسچ علامت یہ اگر آج انسان یہ زان آج بہت ہدایت پہ کن بہت گمرہی کن پکان تمس پہ یہ میون دل دینس کن پکان کن میون سین اللہ تعالیٰ دین خطر کھولمت کن یہ تم زان توے بہت پتم جمع عرض کران قلب سلیم اللہ تعالیٰ سن سارے کھول بڑھ اور اللہ تعالیٰ فرمان فمن یرید اللہ ان یهدیہ یشرح صدرہ للاسلام یمس بندس اللہ تعالیٰ یسان کی ہدایت دن تمس یسان پنہ وت کن تمس یسان پانس نزدیک آن تمس یسان اللہ تعالیٰ مقام دن
और تمیشی احسان تمیز کے اس کام میں بھی میں نے دنیا اسمانتے تو آخرت اسمانتی امیش علامت کیا چھو سے انسان کیا چھو تل کر اللہ تعالیٰ فرمان یشرح صدرہو للإسلام انسان دل کی مقدر چھو کھونا اسلام اسلام جس مکمل آخر نظام حیات چھو زیبت حیات چھو چھو پنی زندگی میں جائے اور یہ انسان اسلام چھو پنی گرس میں جائے جو ہیں آج چھو اس اگر سائنس گرس میں تنگی چھو محسوس ہے اس کے سان سکن خطر چھو سکر چھو نجائے جو ہیں اسلام چھو نجائے جو ہیں باقی چھو پرہ کن چیز سائنس گرس میں جائے پرہ کن چیز اس میں لیت عزت پرہ کن چیز میں لیت اکرام پرہ کن چیز اس میں مل احترام مگر سائنس گرن میں اگر عزت اکرام چھو ملان کی سکر چھو ملان کی قرآن کریم چھو ملان جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنتن چھو ملان کی دین اسلام کی شریعت کی احکام چھن ملان اید گرس من چی جمان لڑکو تو پور شنگت آس مول موی چھن امن نماز پرن کھتو تلان اید گرس من چی پوری ہون طریق وطنک بینک طریق مول موی وشان یہ طریق چھن صحیح اسی غیر اسلامی طریق اس پر پن مینی پور زندگی گزار انسان لباس انسان وطن بیون انسان طرز تکلم کلام کرنو طریق اسی غیر اسلامی غیر شریع مگر مول نہ مانا اس کواری کی ہے پوری سرشنی جان کریں سنمائیں لڑکی چھو مچان لڑکی چھو بے حیی بے شرم مول چھو مچان انسان لباس چھو لڑکی سن چیت پی ماضی شریف چند ہو کسی برپور معامل کرو مول چھو مچان میون جوان لڑکی اسن چیت پی انسان وطن پین تری اور چیر شون تری تو سبوئی وطنو اسلام مطابق شرات اس آسان موبائل اس پر عجیب عجیب قسم اچھان فیس بک یوٹیوب باقی چیزوں نے غلط استعمال کرن میرے سی پائتی لگن مگر اسی نے اس بچ میں نے سمانا جن میں جوان لڑک اس کو عریبان پت کیا ہوئے ان سے یہ ان گھر اسلامی زندگی گزر ان جوان لڑکن تو کو عریب ان تو دنیا کے کو خراب آخرت ہی اور کیسے خراب کی دنیا کی کیسے یقینی طور اور اسلام زندگی میں آننے سے دنیا کی بہتر آخرت اندر انفرادی زندگی مانتی کامیابی اجتماعی زندگی مانتی کامیابی غیر شبیت آیت کی کامیابی نبر شبیت آیت کی کامیابی یہتی جائے کیسے جس میں کامیابی شر چین کے انسان زندگی میں کسی اسلام آج کے سچان پن گرن من مشہد کران پنس مجلس ماجن زندگی وچان مردن ہن زندگی وچان مسورات ہن زندگی وچان جوان لڑک سو کوری ہن زندگی وچان آخ من چن ایس شریعت ایک احکامات نظری ہن مگر ایس شن دل اس من این دری کان تنگی محسوس جیسا ایس شن کان چیز ستا من کی ایس ان گرک ماحول چن چی بلکل چن ستا ہاں سطح من ایسی چیز اگر جوان لڑکو لوگ پوز من یہ لوگ مرس من بہت آن حلال حرام نز آن نبی اور پور شپرد کران شریعت کے احکام پر عمل کران باحیا کو ان سے چھ دفعہ سے سان خط لگ جارا مسئل کھڑا اللہ تعالیٰ فرمان یا قوم اس ینس فرد اس میں یا گرس من اور ین قومو دل اسلام خطر چن کھلان کی یعنی تم چن آماد گسا ان چیز خطر کی از گزارو شریعت مطابق منے اسلام ہی اسلام ایس مننچ قدمس قدمس پیٹ مکمل رہبری ترانو مئی کرنچ یہ دل ان خطر تنگ گس اسی ان چیز اچ علامت کی یہ انسان چن ہدایت اس پیٹ اور اس اللہ تعالیٰ سے رحمت اس دور گمتی انسان خدا سے ناراض انس پنس بنس اور انسان سین اسلام خطر کھلان انسان دل اسلام خطر کھلان اور اس تیار گسان چی میں شریعت ان احکامن پر عمل کریں میں حلال چون حرام کھم نبی بکیم حق نا حق کھم نبی کی کسی وراثت کرنا بہڑا وراثت اس میں جن میں حص چی یا سن یوتا حصی تین سر بی ہوا بس دبان کسی حص بینیون حص دبان نبی کی باقی ویرسن یہ زبان بھی کی
ہمسائی میں ان سے کرنا بو ظلم و جاتی کی بیاس مسلمان چی ہم کانتی چی میں سرکی چی میں پان بکرنی پریشان کی ان سے فکر پود کسان چی سمجھائیں چی پانی پانو محاسبہ کرن چی اللہ تعالیٰ فرمان یہ انسان چی پانی سرب سے طرف ہدایت فمن یرید اللہ ان یہدیہ یشرح صدرہ للاسلام وَمَنْ يُرِدْ أَنْ يُضِلَّهُ اللہ تعالیٰ فرمان خدای کے رحم و کرم سے نصاب یس اللہ تعالیٰ یسان چھ گمراہ کرو یجعل صدره ضیقا حرجا انسان دل چھ تنگ اس انسان دل و دماغ چھ بالکل بند گسان اسن تیار آسان کی انسیتی ونو نماز پرن انس باسن یہ امس ونو پوز من امس باسن امس ونا دیانت دری امانت دری سے کر پنی ملازمت کر تجارت کر امس باسن امس ونا کس کر پن حق حوال پن حس کر امس حوال انتن حق چی دبو متی کر امس باسن تو بس عرض کران اللہ تعالیٰ فرمان اکاتی من سمجھانے کی پگہ ام وقت روز محشر اسمان حساب تیلے تم وقت این یہ مال ان خدر انسان غلط کرن ام اولاد نرین ان خدر انسان غلط کرن ظلم کرن زیادتی کرن پنیس پان سے پن آخرت نہ توا کری دنیا کی دنیا کی عزت یہ شہرت حاصل کرن خدر انسان گنہ نو سہارا نیما اللہ تعالیٰ فرمان ہر کس انہوں نے آخرت میں بکار یوم لا ينفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم اس قلب سلیم ہے تاو خدا سے دربار اس میں ایشو کامیاب ہے ان کی دنیا اس میں دین اس پہ روز دین اس محنت کران کران شریعت کے احکام پر عمل کران کران کامیابی ہے اس میں آج کچھ اللہ تعالیٰ کرے رحم کر بروچ اس ونا بڑ گسو پچ مارو آج کچھ کیا ہوئی سات چی گسو اللہ تعالیٰ کرے رحم و کرم تو جی گو آج اسلام آباد اس من ایک اس گاڑی ہوئی اللہ تعالیٰ کرے مغفرت قاضی تنویر سو رحمت اللہ علیہ عجیب جی باسا ہی انسان اچانک یہ کار بوزا ہی یاد مسجد میں دیکھیں مباری اللہ چاہیے تمہیں ہوا دعوت تبلیغ سے دین کی محنت سے دیس لئے ای پٹا سرے بودو ترے بجی جناز تو مناز یہ ہی چیز اندر بیچی جوان انہی کی تمہن اس آسان امام شریف دا گئی دیش مبارک پر بوئی اس بڑ مہنی کو سنے بڑ مہنی کو سنے جوان تو موت چن مانا جوانی تو بجر چن سے وچان تو ہوئے فرمو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر کس انسانی چی موت خطر تیار ہو اور فرمو کل کئیس من دان نفسہ ہوں عقل مند انسان چسو اس پنی پان کو روز محاسبہ و عمل لما بعد الموت بے روز عمل کران محنت کران خواب غفلت اس میں چل روزن کی کوشش کرن کی زندگی میں جس موت پت شروع گسن واجی زندگی فرمو والا عاجز من اتبع نفسه ہوا نادان انسان چس نا سمجھ انسان چس یوس پائی پین خریشات پر جس فون نوت و تون حال اس پتہ پین مرزی یا اس مرد امام تی کرن والعاجز من اتبع نفسه ہوا وتمنى على الله پچیو ایتا وان پکا پنی خیشات پکا پنی مردی آتا پڑ گزاران زندگی پنی من مطابق ہور تا وان خدا ایسی بج بج امید بج بج امید خدا ایسی چھو نا امید گفن کی مگر خدا ایسی دین اس پیٹ چھو مضبوط اسے تھف تا وان خدا ایسی تیلی حقو اس امید تھوئی پت خدا ای کرے اس پر رحمو کرم کہ اللہ تعالیٰ نے چھپنو رحم و کرم کرم پنو فضل احسان مشروع تھومت یہ تو میری دین اس مضبوطی سے تھا ہو مسلمان چھو خدا اسی نے دین اس مضبوطی سے تھا ہو تو بہت عرض کرم اللہ تعالیٰ سے سارے کچھ بڑھ نعمت چھ کہ مجھے انسان اسی انسان اس وجود اس مصر دل چھ جو دل دین اس کون پکان چھ شریعت اس کون لمن چھ جو اس فورن اس دل اس من دین اس کا خوصان چھ اس فوراً دل تسلیم کران کی محض پیدا کو دین کن احکام پر زندگی گزار شریعت کن احکام پر زندگی گزار میں پہ سمجھن حلال کیا چھ حرام کیا جائز کیا چھ ناجائز کیا چھ حق کیا چھ ناحق کیا چھ یہ دل چھ مبارک بری کر یس وجود اس من یہ دل چھ نکی
یوسن کوتا خوبصورت صحت مند تندرست بج کرسی پہ بڑس منصبس پہ بہت بڑس بنگلس مند بہت بج گاڑی من سفر کران یہ کھانے وزن امس کہین یہ تو اللہ تعالی دعا مانگ خدا اس ہدایت اس کر قلب سلیم عطا اس کر عقل سلیم عطا اللہ تعالی کرے یہ جی قاضی تنویر صبح سے مغفرت ایتے کن گزرا ہے دکاندار آپ کی یہ جی وانی سب نہ اوپر بلند گا عبد الغنی وانی سب اللہ تعالی کی مغفرت سارے ان کے بارے میں افضل ذکر فعلا انه لا اله الا الله لا اله الا الله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه واكرم نزوله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الذنوب والخطايا كما ينقى الثوب الابيض اللهم ارزقهم شفاعة سيد المرسلين وادخلهم الجنة بسلام هارون بعزمة تكبيرات الله لا اله الا الله